ڪڏهن ٿي پچائين؟ مڇي، تون مڇي کائيندي آهين نه؟ مڇي؟ نه، مڇي ڪانه کائينديس. مڇي کائينديس ته پوء مينهن وسندو، مينهن وسندو ته پوء طوفان ايندو. طوفان ايندو ته پوء تون مري ويندينء. مان به مري وينديس، تون به مري ويندينء، سڀ مري ويندا. جيئن بابا مري ويو. اما مري وئي. اهي سڀ مري ويندا. نه نه، ڪير به ڪونه مرندو. سڀ چڱا ڀلا هونداسين. وڃان ٿي. سلام عليڪم. وعليڪم سلام. سائين آئون آهين ڏي پيا آيس آهان جي ٺيهي تي. چڱو ٿيو جو آهان هتي ملي ويو. اڙي ٻه ٽي ڏوڪڙ آهن تنهنجا، ان لاء روز ڀڳو بيٺو آهين. سائين آهين وڏا ٺيڪيدار آهيو پر اسان غريب ماڻهن جو کائڻ پيئڻ انهن تي ئي آهي. ٻه ٽي ڏوڪڙ جڙن ٿا ته اهي اسان گهر ڏئي پوء اسان وري شڪار تي نڪريو وڃون. اڄ پئسا ڪونهن. پر ڪو سائين. هينئر بينڪون ٻه ڏينهن بند آهن. تون وري سومر تي اچجانء پاڻ وٽ. سائين اوهان ٺيڪيدار نه اسان کي سدائين رلائيندا آهيو. ڪو اسين اوهان کي رلائيندا آهيون. سائين اسين غريب ماڻهو آهيون. آڻيون ته چاڙهيون. ائين 15 15 ڏينهن اسان کي پئسا ئي نه ڏيو ته پوء اسان ڪجا ڪيون؟ اڙي اهو ڪاروبار جو ڪم آهي. اسان جو پنهنجو ڪاروبار هلندو ته توکي پئسا ڏينداسين نه. اسان وٽ ڪا مشين لڳل ناهي جو بٽڻ هڻي توکي پئسا ڪڍي ڏيون. ڪاروبار هلندو ته توکي پئسا ڏئي ڇڏينداسين. سائين اهو اوهان جو ڪم آهي. ڪٿان آڻيو ڪيئن به ڪريو. اسان کي پئسا ڏيو. اسان کي وري شڪار تي وڃڻو آهي. اڙي تون هاڻي اسان کان زوري پئسا وٺندين؟ ان ۾ زوري جي ڪهڙي ڳالهه آهي؟ اي اهو منهنجو حق آهي، اهو گهران ٿو. مانگر سيٺ، آئون ته چوان ٿو ڪين ٻه ٽي ڏوڪڙ اڇلي ڏيو نه، ٻيهر وري مال انهن جو ڪين کڻنداسين، ڀلي مڇي هوڙي منجهه نه سڙي وڃين، ڏسون ٻيو تڙ تي مال ڪير ٿو وٺي. اي ها ميرو، نه وٺجو اسان کان مال، اي ٻيا ٺيها به کوڙ آهن. ها، اسان کان بنا هتي توکي ڪير به مال نه وٺندو. هي سمورو تر مانگر جو آهي. هت مانگر جي اجازت کان بنا پکي به پر نٿو هڻي سگهي. ماڻڪ، اها ڳالهه اسين به ته ڏسون، هن تڙ تي تنهنجو مال ٻيو کڻي ڪير ٿو؟ انهي کي ۽ انهي جي هوڙي کي اسين باهه نه ڏئي ڇڏيون. اهو ڏينهن انهي واپاري جو ۽ تنهنجو ماڻڪ آخري ڏينهن هوندو ڪي نه؟ اڙي پاڻيء ۾ پير ٿا رکو ۽ مانگر سان وير. ها ها اي ڏسون ٿا. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.